گفتیم که ما یا باید درآمد و با بسم الله شروع کنیم یا با سلام دادن به ائمه معصومین علیهم السلام. حالا من برنامه در سگاه فارسی درآمد رو با بسم الله شروع می کنم. بسم الله الرحمن الرحیم. اینو من قبول ندارم. دوباره بسم الله الرحمن الرحیم. یا رحمان یا رحیم. درآمده، فعلا تو درآمدیم. ای بشر امروز بکن فکر خویش، هست تو را روز حسابی به پیش. خیلی ساده من میخونم الان با تحریر کم، حالا ساده تر از این. ای بشر امروز بکن فکر خویش، هست تو را روز حسابی به پیش. درآمد تموم شد. حالا گوشه مویه، ردیف یا پرده مویه. حالا همینو با شعر هم میتونیم بخونیم. روز مکافات گناه و ثواب، روز گرفتاری و یوم حساب. باز اومدم درآمد. حالا اینو ساده میخونم، مویه رو به صورت ساده بدون تحریر. روز مکافات گناه و ثواب، روز گرفتاری و یوم حساب. روز گرفتاری و کاملا باید فرود بیام. یوم حساب، روز حساب بدونی که همه عدل خدا قاضی آن محکمه. گوشه مخالف. حالا با شعر. هرچه در آن محکمه محکوم شد. این تحریر که من زدم در مخالف سگاه خیلی بجاست. حالا ما در ولادت خانی اینو میتونیم ادامه بدیم. برای آنچه شما تمرین کنید من اون چهچه ولادت خانی رو دنبالش هم اجرا میکنم که شما اینو تمرین کنید. اصلا عجله نکنید. یا
تحریر رو شما باید تمرین کنید که تقریبا صحیحش اینه در سگاه. حالا تو همین مخالف هستیم. هر که در آن محکمه محکوم شد، خار و سرافکنده و ریزه کاری اگر بتونی خیلی عالیه. خار و سرافکنده و محروم شد. با ردف حالا میام پایین. قسمت او همه مویه در طبقات جهیم. حالا ساده. قسمت او در طبقات جهیم، حسرت و درد است و عذاب علیم. کامل افتادیم در آمد. حالا مثنوی مخالف، این خیلی مهمه چون فرقش با مخالف سگاه کمه. عنایت کنید. تا به ابد سوختن و خاریش. آخر دیدین چقدر فرق میکنه با مخالف. تحریرام همین کافیه. حالا ساده میخونم. تا به ابد سوختن و خاریش. ساده خوندم چون در مداح ایراد زیاد نمیگیرن، ولی اگر کسی بره مثلا پیش استاد شجریان یا مثلا با آلات موسیقی، این باید این تحریرها رو کاملا بدونه، هم پرده ها رو اجرا کنه هم تحریر. ولی تو مداحی زیاد، اما اگر بتونی نورون علی نور میشه. مثنوی مخالف. تا به ابد سوختن و خاریش. ببین این سخت‌تر از اون اولی هم بود، ولی اون که درسته اینه. تا به ابد، ببین قطع شدم، سوختن و خاریش. حاصل یک عمر تبهکاریش. حاصل یک عمر تبهکاریش. این یه خورده سخت‌تر. حالا ساده. حاصل یک عمر تبهکاریش بدون تحریر. حالا میرسیم به گوشه عراق. فقط اونایی که برای مداحی، من اینا رو از چیزای استادان، مخصوصا دوره آواز استاد کریمی، اینا رو من نگاه میکنم، بررسی میکنم. اونا که به درد مداحی میخوره اینا رو سوا میکنم، مینویسم، تمرین میکنم تا بیام اینجا پیاده کنم. 5-6 تا گفتم که ردیف. حالا عراق که خوراک این برنامه آقای معززاده اردبیلیه، برای سلامتیش صلوات خط بفرمایید. اللهم صل علی محمد. اکثرا دیدین سگاه که میخونه مثلا در برنامه هاش اینو اجرا میکنه. منزل هر مؤمن نیکو سرش، غرفه پر نعمت باغ بهشت. منزل هر مؤمن نیکو سرش، غرفه
نعمت باغ بهشت. سن شب چراغ اطرت تا سنک بریم، جت مجل جزه ها دم و حیا سنک بریم. ببین از اون عراق اومد برای درآمد با یه دونه گفتن یا در یه سطر شعر اینا. بله این عراق همینه، عنایت کنیم. ببین منزل هر مؤمن نیکو سرش، غرفه پر نعمت باغ بهش، عطر و گلم در جریان نهرها، برتر از آن قرب و رضای خدا، سوی جنان راهبر مؤمنان، نیست به جز عطرت و قرآن حسان. با 5-6 تا پرده که برای مداح بود تموم کردیم. حالا یه دونه مونده دستگاه. چی؟ مثنوی. نردبان این جهان ما و منیست، عاقبت این نردبان افتادنیست. غافلان کس را که بالا تر نشست، استخوانش سخت‌تر خواهد شکست. حالا برنامه ردیف رو تموم کردیم. البته ما این ردیف ها رو در بعضی جاها که وقت داریم، ولادت ها یا حاجی از مکه اومده ما میخونیم یا وقت داریم در اول مقدمه، ولی کلا ما 3 پرده از سگاه درست بخونیم، بعد بریم حالا مرثیه، شیوه مرثیه فارسی در سگاه. السلام علیک یا ابا عبدالله، بر درت ای شه خوبان به نیاز آمده. بهش نغمه میگن، سگاه قرآنی هم میگن، همین که دارم میخونم، ولی شیوه مرثیه. ما تو برنامه آذری هم خیلی استفاده میکنیم. بر درت ای شه خوبان به نیاز آمده، یا حسین دست خالی به 200 سوز و گداز آمده ایم. مولا گرچه شرمنده و دارای گناهیم، ولی به در پادشه بند نواز آمده ایم. شعر خوب باشه، ادای خوب، هر جا بخونی میگیره. آیا آبی که مهر دختر خیرالانام بود، در کربلا چرا به حسینش حرام بود؟ آی دردمندا سیراب و کامیاب عدوی خدا ز آب، یا للعجب عزیز خدا تشنه کام بود. همه بگید یا حسین. به به آیا سوزد، ببین بردم عراق، سوزد دل ملک
کودکان فریاد العطش به فلک از خیام بود. یا امام زمان بر کوفیان حسین مگر میهمان نبود؟ پیغمبر کرار فرمودن احترام مهمان واجبه اگه کافر باشه. بر کوفیان حسین مگر میهمان نبود؟ یا میهمان نوازیشان این مرام بود؟ یا امام زمان شما هم گریه کنید فاطمه جان. خنجر نهاد یا رسول الله، خنجر نهاد شمر به حلق حسین. چرا؟ چون کار او ز داغ ابوالفضل تمام بود. یا حسین جونم ببینین حرکت دست من به شما نگاه کردن و اینا باعث میشه که شما خوردم خودتونم حال بدین به مجلس. حالا همین ادامه برنامه چقدر وقت داریم آقای؟ ادامه برنامه میریم برای چی؟ برای آذری. درست همون سگاه ترکی دارم میخونم، سگاه آذری. یخلب گودال گدلگاهم دنباله همون فارسی. یارالی نه ابوالفضل نه علی اکبر var. Kerbelanın o isti kumları yığıp alnının altına. Ay benim Allah'ım, başa getirdim dahi peymanimi Allah. Şehirler çizsin həmişə ehtiyacınız olsun ki hamı yerdə də qəbulləsinlər, irad çıxartmasınlar. Mən başa getirdim dahi peymanimi Allah. Eşkündə tökürlər su kimin qanimi Allah. Ekber kimi məhpara cavanimdən əl üzdüm. Oxlandı balayam, əllərim üstəginə dözdüm. Hər bir oxi bir gül bilib öz sinəmə düzdüm. Öz eylədigim əhdə vəfadarəm ilahi. Eşkündə nəğəm gəlsə xəridarəm ilahi. Özüm sənə qurban ağam, can ya İmam Hüseyin. Bəh bəh bəh. Xudayım eşkündə Çünkü şehamet söz değil, eybi yok değil. Eşkünden ağam gelse xaridarım ilahi. Mabudem ayin Ekber kimi məhpara cavanimdən əl üzdüm. Bir yanda soyur kızlarımı leşşer içine, bir yanda qatır çöllere vəhşədlə سکینه. ببین همین برنامه ها مؤثر تو مرسی خانی حالت بغض، حالت گریه مداح به خودش بگیره و همین برنامه باعث میشه خودش هم گریه میکنه. وقتی که مداح گریه کنه دیگه مجلس دیگه عالی میشه، اون که زهرا میخواد. Bir yanda soyur kızlarımı leşyer içine, bir yanda qatır çöllere vəhşədlə səkinə.
Bir yanda batıp kanine ensarım ilahi. Ay əbəl fəz aşiqlər. Bir dənə bu söz görürsən, o ilhamını görürsən bir amadə elədi. Bir yanda batıp kanine ensarım ilahi. Ay əbəl fəz aşiqlər. Ay əbəl fəz qapısına gedənlər. Bir yanda düşüb qolsuz ələmdarım ilahi. Haray haray burada görsən 2-3 dənə səqə oxudum, mərdum darxacaq, qeyri-muhaldır. Nə qədər yaxşı səslənəndə oxusam, gərək neyniyək? Ahəngləri əvəz eləyək. Neçə dənə ahəng əgər bərnamə tulani olsa, mürəkkəb xani eləyək. Axırın gələşinə səqahda qutaraq. Xudayım məbudum mən, bu toprağın üstə yıxılanlar sənə qurban. Çünki ahəng əvəz oldu, gərək ondan yanıqlı tər ola. Bu toprağın üstə yıxılanlar sənə qurban. Əxyamıdə avara qalanlar sənə qurban. Keçdim uca qamətli ələmdardən Allah. Keçsən də qiyamətdə əzadardən Allah. Mənim ağlayanlarımı yandırmayın. Əndi bunu segahçı niyə? İstəyir ki, Allah cuşu yoxuyaq. Segahda türki. Gətirdi, bax segahla qutardı. Dayan zalim bu qurban Allah'ın din. Hanım Zeynep gəlib qodal qətqaha. Mən bunun idaməsində yazsız. Burada kağızda var. Ayın Uriyan da deyəcək. Zəxirə-i kəlami 283. Dayan zalim. Əlama görsən biz segah farsla başlamışıq. Türkçü yox, heç iradı yoxdur. Biz əlan Tuğlani bərnamə rivayəsi oxuyanda gəl segah farsla gedək qabağa. Dayan zalim bu qurban Allah'ın din. Dayan zalim bu qurban Allah'ın din. Bu qudala axan qan Allah'ın din. Bu qudala axan qan. Dayan zalim bu qurban. Dayan zalim bu qurban Allah. Səsvə qurban bir də. Dayan zalim bu qurban Allah'ın. Bu qudala axan, bu qudala axan qan Allah'ın din. Bu qudala axan qan Allah'ın din. Hüseyin'in qıl həzər suzan ahından. Əl saxla, əlan quşeyi muyədi. Əlan quşeyi muyəni yox. O ki bəzən deyirlər şabedən çıxmazat yoxumuzdur. Yəni o pərdə-i dovumun adı ilə gərəkdiyə. Bilə onu yəni oxuyan. Hala şabeti biz 2 dəfə dedik, 3 dəfə dedik, dəstədən təhvil aldıq, istəmiyik burada vaxt tutula. İndi dalın şabetdən çıxım hara? Dəramədir. Mayədən çıxıyam, muyə. Hüseyin'in qıl həzər suzu ahından. Utan bu zikre Subhanallah'ından. Yüzün döndermez Allah dergahından. Deyir baş Allah'ın, can Allah'ın di. Bu
گودال آخان çəküm sən xəncəri ey muxalif əlan getdi görəm çəküm sən xəncəri beldən əsirsən nədən bir beylə zalim kəsirsən verib sən su bu qurbani kəsirsən susuz kəsmə bu qurban Allahındır bu qovdalə axan Ali nədən bu cismə yara çox vurarlar Gərək burada çəhməyəm ha İstəyən bir də sürgəni getdik ara El ağa getdik Burada axırda çəh söz çəkərik Onunla zərbi sinə ilə Sinə vurun Nədən bu cismə yara çox vurarlar Görənlər yar o yar yox vurarlar Deyir Allahu Ekber ox vurarlar Hala indi sinə vururlar Deyərsəm du verib sən su Bu qurbani kəsirsən Gətirdi gəlan dincəldiyor sinə vuranları Ta bizə şabitə qəşəh cavab verə Deyir Allahu Ekber ox vururlar Deyən yox cismi şan Allahındır Bu qovdalə axan qan Allahım İndi bir yol sinə bu cür idamə tapacaq ta o zaman ki sinəni qutaralar Elə ki qutardılar ki nə bir dənə bax Ey falan segah türktüyük da Ey o köməksiz şəhə Şəhbaz kimin dada gedəyən O çətin vaxtda salıb qardaşını yada gedəyən Başı miri hərəmin zib olan əsnada gedəyən Xəncər-i şemr-i şərirə əlatan Zeynəbdir Qardaşın qanine qanini qatan Zeynəbdir Ucadan de ya Hüseyin Dayan arzusuna yetirim Allah rəhmət etsin Hacı Qulam Turabi Bu onun səliqəsindəndir Vəli şikəstədir bu əlan Mahur oxuyanda, boyatuş oxuyanda şikəstliyə çıxanda deyərəm bu nədir Bu həmin şikəstədir ki bu rozəsində rəhmətli bu cür oxuyardı Behtərin rəviş müsibət oxumağa budur bax Dayalamandı dayan Arzusuna yetirim Gedim balalarını baş üstüne getirme ay zalim Aman ay aman Bak insan özüyle getirip o sesi bak Ay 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 Dayan amandı dayan evi dağılan Dayan amandı dayan az inadı bildir Susuz öldürürsen indiki su ver öldür ay zalim Ucadan diye ya Hüseyin Parmağını su Bak geldim segahla tutarıyam Vakti ki adam musallət oldu bu deyil O əhli fənn əlan əlhəmdülillah daha çoxlaşıb deyil
شب فرو ماند و شب گذشت. ببینیم من الان نزدیک 1 ساعت دارم میخونم ولی صدا چی؟ خسته نشده. چرا؟ این صدا رو قلق خوندن رو ما باید پیدا کنیم. فشار نمیارم به حنجرم، آزاد میخونم. عنایت کنین من یه نصف این بیتو فشار میارم، نصفشو بی فشار میخونم. اینو باید پیدا کنید. پروانه سوخت شام، پروانه سوخت هم نفس زیاد میشه، هم خوشگل میخونه آدم، هم خسته نمیشه. یعنی 1 سطر با اون انرژی تمام، 1 ساعت با این دومی برابر انرژیش. ببین چقدر فرق میکنه. بعضیا تو محرم میبینی روز دوم سوم دیگه صدا گرفت میخونی، از اونجا میری هر چی باشه میخوری. باید خیلی مواظب باشیم، مخصوصا اونها که کم میخونن. بعضی الان هستن از بعد ما هر روز میخونیم، بعضی هستن هفته 1 دونه ختم میخونن. 1 دونه ختم 1 ساعته، 3 روبه. 3 روب آدم حرف هم بزنه حنجره خسته میشه. ختم خون اومد بیرون، آقای نوشابه خونه تجری زان همون گرفت یه تموم شد. یا آب یخ، یا مثلا میوه ترش، یا سرخ کردنی، یا هوای سرد. وقتی شما کم میخونین این تارهای صوتی ورم میکنه یه خورده. همین هوای سردم که بهش بخوره، هوای سرد تموم شد. باید خیلی مواظب باشی. خب از این سگاه فقط موند سینه زنی فارسی سگاهمون. اینم بخونم دیگه، با شما کاری ندارم. خیلی ببخشید زحمتم زیاد شد. یا الهی کن مهیا سنجرم را، الهی کن مهیا سنجرم را، که تا بینی فراز نیسرم را. حسینم من حسینم، علی را نور همه بگن حسینم من حسینم، علی را نور. یه بار دیگه حسینم من حسینم، علی را نور اینم. الهی باورم کن تا ببینی شکوفایی نخل باورم را. من آن دردی کشه جام بلایم، لبا لب از بلا کن ساغرم را. حسینم من حسینم، علی را نور علی. به دشت کربلا آورده ام من ز اکبر تا علی یه عسکرم را، برای یاریم قرآن نمودم مهیا بهر خنجر حنجرم را. حسینم من حسینم، علی را نور عینم. حسینم من حسینم، علی را نور. دست نگهداری، چون برادران فارسی خورد اینجور بس چیزم دارن دیگه. بارلا در ره تو از سر و افسر گذشتم. همین سگاه، یعنی کلن مادرم الان رو سگاه کار میکنی. دنباله برنامه سگاه هفته گذشته هم ما بخونیم که چون این 4گاه تداخل داره در سگاه، ولی ما با 4گاه میتونیم مثلا برنامه کلن اجرا کنیم. ضمناً 4گاه یه دستگاهیه که برای شاد خوندن و برای شجاعت و مخصوصا تعزیه خوانی زیاد استفاده شده، ولی برای ما خیلی موثره، مخصوصا تو نوحه ها. الان من نوحه میخونم، ببین چقدر
سوز داره، همین چهارگاه. یه صلوات ختم فرمایید. اللهم صل علی محمد و آل محمد و عجل فرجه. بسم الله الرحمن الرحیم. یا رحمان یا رحیم. من آمدم که پاس دهم سنجر تو را، اینو حضرت زینب در اربعین میگه کنار قبر امام حسین. خدا رحمت کنه، شعرش هم از ژولیده است. من آمدم که پاس دهم سنگر تو را، باور کنم شهادت ناباور تو را. من آمدم به دشت تبالود انقلاب تا پر کنم ز شهد سخن ساغر تو را. ای دوست، ای صید دست و پا زده در خون، ز جای خیز یا کاورده ام به دیدن تو همسر تو را. حسین جانم، رفتم به شهر کوفه و با نطق آتشین بستم دهان خصم ستم گستر تو را. حسین جان، دادم چنان به معرکه داد سخن که داد ابن زیاد حکم طواف سر تو را. آشکار باید باشه. این تحریر چهارگاهه. دادم چنان به معرکه داد سخن که داد ابن زیاد حکم طواف سر تو را. تا شد سر تو از افق نیزه آشکار، از سوز سینه سوخت دل خواهر تو را. اینک ز شام آمده ام همراه رباب، تا آنچه کامیاب کنم اصغر تو را. شرمنده ام از این که نیاورده ام ز شام، از گوشه خراب حسین دختر تو را. همه بگید یا حسین جان، حسین جان. هر
ناله که میدمد از دشت کربلا، دارد به سینه داغ علی اکبر تو را. حالا میتونیم همین فارسی رو ادامه بدیم. مرثیه، ببین الان اومد افتاد، ما پرده ها رو خوندیم افتادیم تو مرثیه. حالا مایه همین چهارگاه، خانم زینب میرسه به گودال قتلگاه، اون سنگا رو اینور میکنه، این نیزه شکسته ها رو ببین، نیزه ها یک طرف، سنگ ها یک طرف، من گل مادرم دادم اینجا ز کف، یا حسین یا حسین یا حسین یه بار دیگه، یا حسین یا حسین یا حسین یا حسین. نیزه ها یک طرف، سنگ ها یک طرف، من گل مادرم دادم اینجا ز کف، یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین. ای بر درت ای شیخ خوبان به نیاز آمده ایم، مولا جان دست خالی به 200 سوز و گداز آمده ایم، گرچه شرمنده و دارای گناهیم ولی به در پادشه بنده نواز آمده ایم. حسین جان حسین جان، çölleri gezip gelmişem Hüseyin, çölleri gezip gelmişem Hüseyin, hansı derd o alamiden deyim, Şimriden deyim, Huliden deyim, Kufeden veya Şam'den deyim, Kufeden veya Şam'den deyim. 4000 oklu Rohanın senin, indiki bu gem rüste salmışam, mindiliyle yol varmışam Hüseyin, köyneyi yerlerden almışam, mindiliyle yol varmışam Hüseyin, köyneyi yerlerden al. El saklı anam oğlu dedem oğlu ışıklı cümmene, senden sonra gera gecedi. Buyur görem anam oğlu yaraların necedi, hay kardeş yaralı ya Hüseyin. Oy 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 نثار اموات منم یه صلوات خط کنید.